امید ہے سارے ٹھیک ہو، اڄ دا نواں ولاگ کریندے ہیں۔ تساں ݙٹھے ساݙی پچھلی ویڈیو وچ اساں چھت تے چڑھ ڳئے سے، ݙٹھا سے ویلے چھت ساری خراب تھی ڳئی، تاں گھولا مرواوݨا، لیکن بارش دی وجہ کنے اساں اڄ ہی آپ شروع کریندے ہیں۔ ݙیکھو سارے کنے گھولا لڳدے یا نہ، جیڑھا اساں اڄ چلیندے پئے ہیں کامیاب تھی ونڄے۔ ݙیکھو تہاݙے سامݨے سرفراز تے پیندا پئے سیمنٹ۔ ہݨ گھن آئے سیمنٹ۔ شاپر لا کھڑے ٹھیک نا یا خراب کر؟ سیمنٹ کہیں نہیں، کہیں نہیں، سارے بیلن وچ وݙے۔ اے ٹھیک ہے، کیونکہ پہلے آ تھی دکان دے وچ ایویں ہی۔ سٹ چا ہتھ نال کیا تھیندے؟ یار، ہتھ خراب تھی۔ سیمنٹ ہوئے نا، یا ناراض نہ تھی ونڄے، بڑی کم نہیں کرنا، کھڑے جائیں ویڈیو کہیں تھا۔ ساری اے بھی چھت جیڑھی ہے تو اتھاں لنٹر ہے، لیکن جیڑھے اوپر لوندے ہیں، لوک ہیں، ولا تو کوں اتے مریسوں، سرفراز ریت رلیندے ہیں سیمنٹ وچ، ریت بھی جاوݨی ہے جاݨو۔ کیا ہے؟ او ریت۔ بھی ریت کیا ہے، ݙیکھو۔ اونکوں پورا کریندے ہیں۔ بارش بھی تاں تھوڑی بہت آندی کھڑی ہے۔ دعا کرو بارش نہ آوے تے کم سارا پورا تھی ونڄے۔ مستری دی چنڳے بھلے ہن، ݙیکھو کامیاب تھیندے یا نہ۔ کھار لاؤ تے چینے ہیں اتھائیں۔ چھت تے جو لپینے ہیں چھت۔ تے گھنے چھت تے۔ اے مرینے ہیں اتھاں، گھولواں لینے ہیں، ݙیکھو۔ سارا اے مشن سارا کامیاب تھیندے یا کائنا۔ ہالے ہالے بݨیا لاتے سیمنٹ۔ سیمنٹ کوں پاݨی تھوڑا سٹیندے ہیں سیمنٹ دے وچ۔ ولا اتھاں مرینے ہیں سوراخیں۔ چھت کوں ݙیکھو پورا کرنے پئے تاکہ بارش جیڑھی آئی جاوݨی ہے، او تھوڑا پاݨی نہ آوے، بعد وچ ولا مستری سݙیسوں، جیڑھا او کم کریسن باقی۔ بارش آئی ہے، تھوڑی بہت چین میں رک ڳئی ہے۔ گرمالا چا۔ ہاں، کہہ رہے ہو جی۔ تیرے سامݨے ݙیکھو، رات تھی ڳئی، اساں او کم شروع کیتا تے تو تیرے سامݨے اڄݨی بچا پئے ہن، اگر کل کوں ݙیکھسوں سارے نے تھیا تھیا نہ تاں ولا انہیں مستری۔ امید ہے ساݙی ویڈیو اچھی لڳی، ساݙی ویڈیو اچھی لڳی، ساݙے چینل کوں سبسکرائب کرو، شیئر کرو، ولا ملسوں انشاءاللہ نویں ویڈیو۔